مضل له. ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. صلى الله عليه وسلم. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، مسلمان بندے واسطے ضروری ہے ایں عارضی زندگی دے اندر کہ او اپݨے رہبر، اپݨے رہنما، اپݨا مقتدا، اپݨا پیشوا، جیڑھی ہستی دا، جیڑھے نبی دا، جیڑھے رسول دا، جیڑھے پیغمبر دا ایں بندے نے کلمہ پڑھیا ہویا ہے، اس نبی، رسول، پیغمبر دی سنڄاݨ رکھݨا تے نبی پاک دی پہچاݨ کرݨا، اے ہر مسلمان بندے واسطے فرض ہے، لازم ہے، ضروری ہے۔ جیڑھا امتی نبی کریم علیہ السلام دی پہچاݨ نہیں رکھدا، آپ دی شخصیت دے تعارف کے واقف نہیں، آپ دے کردار کے واقف نہیں، آپ دے حسب نسب کے واقف نہیں، اور آپ دی ولادت اور آپ دی تاریخ پیدائش اور تاریخ وفات کے واقف نہیں، آپ دے کمالات اور آپ دے معجزات اور آپ دے صبر اور آپ دے شکر کے جیڑھا امتی واقف نہیں، متعارف نہیں، اوکوں نبی پاک دے امتی ہووݨ دا کوئی حق حاصل نہیں۔ ضروری ہے کہ نبی کریم علیہ السلام دی سنڄاݨ ہووݨی چاہیدی ہے، اللہ دے پیغمبر دی شخصیت دا پتہ ہووݨا چاہیدا ہے۔ ہک امتی واسطے بہت بڑا اعزاز ہے اے بہت بڑا خزانہ ہے، بہت بڑا زیور ہے کہ او اپݨی زندگی اچ اپݨے نبی کوں سنڄاݨ ونڄے۔ کیونکہ جیڑھے ویلے بندہ مر ویندے، مرݨ توں بعد قبر اچ پہلا سوال تھیوݨے اللہ پاک دے متعلق، من ربک، تیݙا رب کون ہئی؟ ݙوجھا سوال تھیوݨے من نبیک، نبی پاک دے متعلق، تیݙا نبی کون ہئی؟ تیݙا رسول کون ہئی؟ یعنی ساکوں پتہ ہوسی تے اساں جواب صحیح ݙیسوں، اگر پتہ نہ ہوسی، تعارف نہ ہوسی۔ اڄ تک زندگی گزر ڳئی ہے میݙی 30 سال، 40 سال، 50 سال، میں دنیا دی ہر شے اچ ٹوہ لائی ہے، دنیا دی ہر شے کوں سمجھݨ دی کوشش کیتی میں، نمی سمجھا، نمی پہچاݨیا تے اللہ دے پاک پیغمبر دی ذات کوں نمی پہچاݨیا۔ اکثر لوگ ہن جنہاں کوں پتہ کائنی نبی کریم دا ذاتی ناں کیا ہے۔ اکثر لوگ ہن جنہاں کوں پتہ کائنی نبی کریم علیہ السلام دی ولادت کݙاں تھئی ہے۔ اکثر لوگ ہن جنہاں کوں پتہ کائنی نبی پاک ایام بیض دے روزے رکھدے ہن تے ایام بیض کنہاں ݙینہواراں کوں آہدن۔ اکثر لوگیں کوں پتہ کائنی کہ آپ نے حجۃ الوداع دا خطبہ ݙتا ہا تے حجۃ الوداع دی تعریف کیا ہے۔ کئی لوگیں کوں پتہ کائنی کہ آپ نے ہجرت کیتی ہئی تے ہجرت دا کیا معنی ہے، کیوں کیتیاں نے، کیا کیتیاں نے، کت واسطے کیتیاں نے، نہیں پتہ۔ آپ نے معراج کیتے، کئی امتی ہن جنہاں کوں معراج دی واقفیت کائنی کہ معراج کیا ہوندے۔ آپ نے 11 نکاح کیتے، نو بیویاں آپ دیاں بیک وقت موجود ہن۔ اتنا بیویاں اور اتنا نکاح آپ نے کیوں کیتن؟ لاجک دا کہیں امتی کوں پتہ کائنی، وجہ کیا ہے کوئی پتہ کائنی۔ آپ مکے اچ پیدا ہوئے، مدینے اچ آپ نے وفات کیوں پاتی، وجہ کیا ہئی؟ آپ دیاں بیٹیاں کتنا ہن، کیڑیاں کیڑیاں ہن، ول کتھاں کتھاں شادی تھئی ہوئی ہئی، انہاں دی کیا اولاد ہئی، کوئی پتہ کائنی۔ آپ دے بیٹے کتنا ہن، کتنی عمر پاتی آنے، کݙاں فوت ہوئے ہن، کݙاں پیدا ہوئے ہن، کہیں امتی کوں پتہ کائنی۔ میں سمجھداں جیڑھا بندہ اپݨے محبوب کوں، اپݨے رہبر کوں، اپݨے مقتدا کوں، اپݨے پیشوا کوں، اپݨے نبی کوں ہی نہیں ڄاݨدا، ایں جیہاں جاہل کوئی کائنی، ایں جیہاں بدقسمت کوئی کائنی۔ ایندی دنیا ہی برباد ہے، ایندی آخرت ہی برباد ہے۔ اللہ دے پیغمبر دی سنڄاݨ ضروری ہے، نبی کریم دی پہچاݨ ضروری ہے۔ ٻالیں ٻچیں آلے تھئے ٻیٹھے ہیں، ݙاݙے نانے بݨیے ٻیٹھے ہیں، نبی دا تعارف ہے کائے نہیں۔ حالانکہ قرآن، اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا کے کہیں پچھا، اماں جی ساکوں نبی پاک دے بارے تعارف تاں کرواؤ۔ اماں جان مسکرا کے فرمایا، کیا تساں اللہ پاک دا قرآن نہیں پڑھیا؟ قرآن پورے دا پورا، الف لام میم دی الف توں گھن کے والناس دی سین تک پورا قرآن میݙے پیغمبر دی پہچاݨ اور تعارف بیان کر ویندے۔ یعنی اساں نہ قرآن کے واقف ہیں، نہ نبی پاک دی شان کے واقف ہیں، نہ ساکوں نبی پاک دا پتہ ہے۔ اڄ کولوں کجھ عرصہ پہلے اے فورٹ منرو کنے مزید اڳتے ہک علاقہ ہے چتری دا، اساں اتھاں ہک پروگرام تے ڳئے، ہک بندے کنے اساں سوال کیتا، بھئی تساں کیندی امت ہو؟ اوں آکھیا اساں جمال خان دی امت ہیں۔ یعنی اوندے اندر اتنی جہالت آئی، اوکوں اے پتہ ہی کائنی کہ اساں امت کیندی ہیں۔ یعنی جیڑھے امتی کوں اپݨے نبی تے رہبر دا پتہ نہیں، او اپݨی زندگی اچ انقلاب کیویں آنیسی؟ اوندی زندگی اچ تبدیلی کیویں آسی؟ اوندی زندگی اچ چینجنگ کیویں آسی؟ مثال ݙینا تہاکوں، میں دھی پتر پرناوݨے، لیکن طریقہ او جیڑھا نبی پاک نے ݙسے۔ میں جنازہ پڑھݨے، لیکن طریقہ او جیڑھا نبی پاک نے ݙسے۔ اے میݙا ابا ہے، اے میݙی اماں ہے، اے میݙی پھپھو ہے، اے میݙی خالہ ہے، اے میݙا وݙا بھرا ہے، اے چھوٹا ہے، اے رشتہ دار ہے، اے غیر رشتہ دار ہے، اے ہمسایہ ہے، اے غیر ہمسایہ ہے، اے یتیم ہے، اے مسکین ہے۔ انہیں سارے رشتیں دی تعارف تے پہچاݨ کئیں کروائے؟ اللہ دے پیغمبر نے۔ جب پیغمبر دا ہی پتہ نہ ہوسی، رشتیں دا کیویں پتہ لڳسی؟ جب پیغمبر دا ہی پتہ نہ ہوسی، نماز کیویں پڑھسوں؟ نماز کیندے طریقے تے پڑھسوں؟ اڄ تک اساں کوشش نہیں کیتی۔ زمین دی فصل دی مہارت حاصل کرݨ دی کوشش کیتی سے، دکانداری چمکاوݨی ہے، ایندے گر سکھݨ دی کوشش کیتی سے، پیسہ کماوݨے، پیسے کماوݨ دے گر کٹھے کیتن سے، ہک ہک کولوں پچھے سے۔ اگر اساکوں سفر کرݨا پئے ڳئے تاں ہی کرݨا گوارا کیتے سے، لیکن جناب رسول پاک دی سنڄاݨ تے پہچاݨ اساں وچوں کہیں بندے کوں کائے نہیں، الا من رحم۔ اگر میں کہیں دے ہتھ کھڑے کراواں، ہتھ کھڑے کرویندا نہیں، اپݨے ضمیر کے پچھو کہ تساں نبی پاک دے بارے کتنا ڄاݨدے ہو؟ نبی پاک دے بارے کتنا ڄاݨدے ہو؟ قبر اچ ہی تہاݙے ساݙے کے سوال تھیسی۔ ساݙے کے کوئی، اساں بلکہ بک مریندے ہیں سٹیٹس تے، اساں فیس بک تے، واٹس ایپ تے آہدے ہیں، ساکوں کیویں ساݙے لیڈر دے بارے جیڑھے سوال کرو، اساں ݙیوݨ تے تیار ہیں۔ نواز شریف دا چہیتا آکھسی، میں نواز شریف دے بارے پوری معلومات رکھداں۔ عمران خان دا چہیتا آکھسی، میں عمران خان دے بارے پوری معلومات رکھداں۔ ہر لیڈر دا چہیتا آکھسی، میں معلومات رکھداں۔ اور لمحہ فکریہ ہے، عیسائیں کوں اپݨے عیسائی مذہب تے رہبر دا پتہ ہے، یہودیاں کوں اپݨے یہودی مذہب تے اپݨے یہودی رہبر دا پتہ ہے، سکھیں کوں اپݨے سکھ مذہب تے رہبر دا پتہ ہے۔ جتنا وی مذاہب باطلہ ہن، ساریاں کوں مذہب دا وی پتہ ہے، تعارف دا وی پتہ ہے، انہیں دے لیڈر the وی پتہ ہے۔ لیکن مسلمان ہے جیکوں کوئی پتہ نہیں کہ ساݙے نبی دا تعارف کیا ہے۔ اور جیڑھے ویلے بندہ قبر اچ ویسی، سوال کریسن فرشتے، من نبیک؟ جواب پتہ کیا ݙیسی؟ حدیث اچ آندے، جواب ݙیسی، ہا، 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 لا ادری، ہائے، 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 میں نہیں ڄاݨدا، میکوں نہیں پتہ میݙا نبی کوݨ ہئی۔ او فرشتے آکھسن، وے کہیں کوں منیندا ہاویں، کہیں کوں نبی منیندا ہاویں؟ اے جواب ݙیسی، اقول کما یقول الناس، میں انہائیں کوں نبی آہدا ہامی جنہیں کوں لوگ آہدے ہن۔ میں وی اونویں آہدم جیویں لوگ آہدے ہن۔ لوگ آہدے ہن، اے نبی ہے، میں آہدم ایہو ہوسی۔ لوگیں ساکوں نبی تک تاں نتا ہی نہیں، نبی دا تے تعارف ہی نہیں کرایا۔ ہݨ تساں ݙیکھو، ربیع الاول گزردا پئے، گزر ڳئے، اساں بڑے جوش و خروش نال نبی پاک دا میلاد منائے، لیکن کہیں دا ہتھ پکڑ کے، کہیں دا مونڈھا ہلا کے پچھو، وے نبی آہدے کیکوں ہن؟ نبی تے رسول اچ فرق کیا ہے؟ نبی سئیں آئے کݙݨ ہن؟ آپ دی آمد دا مقصد کیا؟ جشن منیندے پئے ہو، نبی the mission کیا؟ کہیں کوں کوئی پتہ کائنی۔ ݙیکھا ݙیکھی ہے میاں، او جو کریندے ہن، اساں وی ایں واسطے کریندے ہیں۔ سب توں وݙا زیور، سب توں وݙا علم، سب توں وݙا نالج، سب توں وݙی خوش نصیبی اور سب توں وݙا ذخیرہ اے ہے کہ بندہ اسلام قبول کرے تے نال اپݨے نبی کوں سنڄاݨدا ہووے۔ جے نبی کوں نہیں سنڄاݨدا، نہ نماز دا فائدہ، نہ روزے دا فائدہ، نہ حج دا فائدہ، نہ زکوٰۃ دا۔ ہک صحابی آئے، اللہ دے پیغمبر کے آ کے عرض کرݨ لڳے، اللہ دے پاک نبی، میݙی ہک لونڈی ہے، نوکراݨی ہے، میں اوکوں آزاد کرݨا چاہنداں۔ لونڈی نوکراݨی، اوکوں میں آزاد کرݨا چاہنداں۔ اوں ویلے لونڈی نوکراݨی دا تصور ہا، لیکن اڄ کائنی۔ میکوں ݙسو، میں اوکوں آزاد کراں یا نہ کراں؟ آپ نے پہلا سوال کیتے، اے ݙس، جیڑھی نوکراݨی تے لونڈی کوں آزاد کرݨا چاہندیں، او مومن وی ہے یا نہیں؟ میکوں ڄاݨدی ہے، اللہ کوں ڄاݨدی ہے؟ انہاں آکھیا سئیں، او ہے تاں گونگی، میکوں نہیں پتہ او تہاکوں ڄاݨدی ہے یا نہ۔ بہرحال پتہ کر گھندے ہیں۔ آپ نے فرمایا، اوکوں میݙو گھن آ۔ پہلے اوکوں میݙو گھن آ۔ گونگی لونڈی کوں پکڑ کے نبی پاک دے سامݨے پیش کیتا ڳئے۔ آپ صرف ٻولݨ آلیاں دے نبی تاں نہ ہن، ساݙے نبی کوں اللہ نے اعزاز بخشے، آپ گونگیاں واسطے وی نبی بݨ کے آئے۔ آپ تے ساریاں دے نبی ہن۔ اللہ دے نبی نے اوندے کنے پچھے ایویں اشاریاں اچ۔ اڄ دا اگر کوئی ٹیچر گونگے بہریاں سکولیں اچ گونگے بہرے ٻالیں کوں اشاریاں نال پڑھا کے ایم فل کروا سڳدے، تے اللہ دے پاک پیغمبر تاں بالاولیٰ عظمت آلے ہن۔ میرے نبی تے ضرور انہاں دیاں رمزاں ڄاݨدے ہوسن۔ آپ نے اشارہ کر کے پچھے، اللہ کتھا ہے؟ اشارہ کیتا نے، پیدا کرݨ والا کتھا ہے؟ اے جیڑھی گونگی مائی ہئی، اے اپݨی انگلی آسمان تے کھڑی کر کے آہدی ہے، اللہ عرش تے مستوی ہے۔ گونگی ہئی، پتہ ہاسی اللہ ہر جا تے نہیں، اللہ عرش تے۔ گونگی کوں وی پتہ، اپݨے اللہ دے تعارف دا پتہ، بھئی اللہ ہر جا اچ حلول نہیں کریندا رہندا۔ کئی جاہل ودن، آہدن بندے اچ ہی اللہ ہے، نعوذ باللہ درخت اچ ہی اللہ ہے، نعوذ باللہ جانور اچ ہی اللہ ہے۔ اے ایویں تاں نہیں ودے حرکت کریندے، باطل عقیدہ ہے۔ الرحمن علی العرش استویٰ۔ اے ست آسمان، ستے آسمانیں دے اُتے سدرۃ المنتہیٰ، سدرۃ المنتہیٰ کے تے عرش دے درمیان سمندر دا معاملہ، ول عرش، عرش دے تلے سمندر، ول عرش، عرش دے اُتے اللہ دی کرسی، تے کرسی دے اُتے اللہ مستوی ہے۔ اللہ اُتے، الرحمن علی العرش استویٰ۔ اللہ the control ساری کائنات اچ ہے، لیکن آپ اللہ کتھاں موجود ہے؟ وسع کرسیہ السماوات والارض۔ ست زمیناں تے ست آسمان اللہ دی کرسی دے چار پاویں دے تلے ہن۔ اللہ آسماناں تے، عرش تے، اللہ دے پاک نبی آپ دو اشارہ کیتے، فرمایا، من انا، میں کون ہاں؟ نبی دی سنڄاݨ ضروری ہے۔ میں کون ہاں؟ نال انگل تے ݙوجھی انگل کیتی اس تے آہدی ہے، تساں اللہ دے بھیڄے ہوئے آخری نبی ہو، آخری نبی ہو، میں ڄاݨدی ہاں تساں اللہ دے رسول ہو۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، اے میکوں ڄاݨدی ہے، اے اللہ کوں وی سنڄاݨدی ہے۔ اعتقها، ہݨ ایویں کر، ایکوں آزاد کر ݙے، فإنها مؤمنة، کیونکہ اے ایماندار ہے۔ اوندی نماز نہیں چیک کیتی ڳئی، اوندا روزہ نہیں چیک کیتا ڳیا، اوندا حج نہیں چیک کیتا ڳیا، اوندی تسبیح نہیں چیک کیتی ڳئی، اوندی تلاوت نہیں چیک کیتی ڳئی۔ اللہ دے نبی فرمیندے پن، ایماندار ہے۔ چیک کیڑھی شے کیتی ڳئی ہے؟ اللہ کوں ڄاݨدی ہے یا کائنا، اللہ دے رسول کوں سنڄاݨدی ہے یا کائنا۔ جتنا مرضی حج کر آواں، الحاج سݙیجاں، نبی دا پتہ نہ ہووے تاں سمجھو حج قبول کائنی۔ حج تاں میں ایں واسطے کیتے جو وݙیرا کریندا ہا، حج میں ایں واسطے کیتے میری وستی دا فلانا کر رہے۔ میں کیڑھا نبی کوں سنڄاݨ کے حج کیتے؟ میں نماز پڑھیے، جمعہ پڑھیے، عید پڑھیے، ایں واسطے جو ابا بہشتی نماز کائنا چکیندا ہا۔ میں ایں واسطے نماز پڑھایا جو مارکا کیا آکھسن، نبی کوں سنڄاݨ کے تھوڑی پڑھی میں۔ اساں مسلمان ہیں، کیوں ہیں؟ گھر مسلمان دے ڄائے ہیں۔ مسلمان کیوں ہیں؟ بس ملک ساݙا مسلمانیں دا ہے۔ مسلمان کیوں ہیں؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھدے ہیں سئیں۔ اے نہیں وجہ۔ اساں مسلمان ہی ہیں جو ساکوں نبی پاک دا تعارف ہے، اساں نبی کوں سنڄاݨدے ہیں، اساں اپݨے پیغمبر کوں پہچاݨدے ہیں۔ اللہ دے، جیڑھا نبی کوں سنڄاݨدا نہیں، او نبی دے امتی سݙاوݨ دا حق ہی نہیں رکھدا۔ حوض کوثر پیوݨ تے دور دی ڳالھ ہے۔ اساں نبی دے ہتھوں کیویں پیسوں، اساں ڄاݨدے ہی نہیں۔ ہر کہیں دا پتہ ہے، نبی دا نہیں پتہ۔ کݙہیں سیرت دی کتاب پڑھی وے؟ تہاݙے دفتر اچ نبی پاک دی زندگی دے متعلق جیڑھیاں کتاباں لکھیاں ڳئن، لاتھی ہے؟ کݙہیں کوئی صفحہ پڑھیے وے؟ محبوب نال اگر محبت کریندے ہو، جیڑھے ویلے کاروبار شروع کیتا وے، نبی دا کاروبار پہلے سرچ کیتا وے، بھئی اللہ دے نبی کیویں کریندے ہن؟ جیلے اپݨی بیٹی تے دھی کوں اٹھایا ہوے، اللہ دے نبی دا فاطمۃ زہرا کوں اٹھاوݨا پڑھیا ہوے؟ ایندا مطلب ہے نبی دی سنڄاݨ ہی کائنی، نبی دا تعارف ہی کائنی۔ تہاݙے سارے کے تاں تریمتیں سیاݨیاں ہن، گھر اچ کوئی سالن تے ہانڈی بݨاوݨ لڳن، پہلے گوگل تے سرچ کریندن بھئی اے کیویں پکدی ہے۔ اوہی سالن سرچ کر کے پکیندن۔ کوئی مسئلہ ہے، پہلے چیک کیتا ویندے، کیویں حل تھیسی، اوویں حل کیتا ویندے۔ اساں اپݨی زندگی دے معاملات اچ نبی پاک دی کوئی مداخلت ہی نہیں رکھی۔ اللہ دے نبی کے پچھݨ گوارا ہی نہیں کیتا۔ کیوں؟ کیونکہ اساں سنڄاݨدے ہی نہ نبی کون ہے، ساکوں پتہ ہی کائنی۔ اوویں جھنڈے شنڈے چوا گھنو، نعرے مروا گھنو، حرمت رسول پہ جان بھی قربان ہے۔ اساں بابا نبی دی خاطر مرݨ تے تیار ہیں۔ نہ اوئے میاں، تیݙے مرݨ دی لوڑ ہی کائنی۔ تیݙی جان پیاری ہے، اوئے میاں، اپݨے ٻالیں ٻچیں خاطر محفوظ رکھ۔ صرف نبی کوں سنڄاݨ چا، اللہ زندگی سوہݨی کر ݙیسی، اللہ آخرت ہی سوہݨی کر ݙیسی۔ اللہ دے پاک پیغمبر فرمیندن، میں اڄ اوں پتھر کوں ڄاݨداں، جیڑھا پتھر میکوں نبوت کے پہلے سلام کریندا ہئی۔ پتھر ڄاݨدا، میں نہیں ڄاݨدا۔ میں مینجی کوں سنڄاتے، میݙی دروک مولوی تک آئی، مولوی میکوں پرتے ونڄݨ ہی نہیں ݙتا۔ اوں آکھیا، اوئے نبی تک نہیں پڄ سڳدا توں، اتھائیں کھڑا رہو۔ جئیں آکھیا، اوئے سدھا نبی دی ڳالھ منݨی ہے، اوندے تے تاں گستاخی دا فتویٰ لائے سے۔ اوکوں آکھیا سے، توں ہئیں بے پیرا، تیݙا تاں کوئی بابا سئیں وی کائنی۔ جیڑھا ساری دنیا اچ نعرے مار کے، دروازے کھڑکا کے آکھے، لوگو، نجات نبی پاک دی سنڄاݨ اچ ہے، نسبت نبی نال رلاؤ، تعلق نبی نال بݨاؤ، او تھیا گستاخ۔ تے جیڑھا نبی تک پڄݨ نہیں ݙیندا، او تھیا ساݙا خیر خواہ۔ دنیا الٹی چلدی پئی ہے۔ اللہ دے نبی دی سنڄاݨ ضروری ہے۔ اور میں اللہ دی قسم چا کے آہداں، منبر تے کھڑاں، جیڑھا نبی کوں صحیح معنی سنڄاݨ گھنے، او کݙہیں سنت چھوڑ کے بدعت کر ہی نہیں سڳدا۔ جیڑھا نبی کوں سنڄاݨ ونڄے، حضرت بلال حبشی کے پچھو، گرم ریت تے لیٹݨ گوارا ہے، شرک کرݨا گوارا نہیں۔ سنڄاݨی پیا ہا نبی کوں۔ عمار بن یاسر دے خاندان کے پچھو، مرݨ گوارا ہے، شہید تھیوݨ گوارا ہے، لیکن رب نال شریک کرݨا گوارا نہیں، کیونکہ او آمنہ دے لال جناب محمد کریم دی سنڄاݨ رکھی پیا۔ اساں تے سنڄاݨ ہی کائنی رکھی پئے۔ ہر شے دا اساں کوں پتہ ہے، نبی دا پتہ کائنی۔ ہݨ اگر اتھائیں موت آ ونڄے، اڄ کل آخر مرݨا تاں ہے، اتھائیں تے نہیں نا، سارے پیو دی دنیا تے نہیں۔ اے تے اوسن قبراں تاں پوسن خبراں۔ جے قبر اچ پچھ ونڄے بھئی من نبیک، کیا جواب ݙیسو؟ میکوں ݙسو کیا جواب ݙیسو؟ اللہ دے پاک نبی فرمائے، میں پتھر کوں ڄاݨداں جیڑھا میکوں نبوت کے پہلے سلام کریندا ہئی۔ اڳلی ڳالھ سݨ ذرا، بھری کچاری لڳی پئی ہے، میرے نبی پاک ٻیٹھے ہن تے نبی پاک کوں کچا کرݨ دی خاطر، پھکا کرݨ دی خاطر، نبی سئیں کوں پھکا کرݨ دی خاطر ابو جہل آ ڳئے، جیڑھا مکے دا سردار ہے۔ سارے اٹھی کھڑن، نبی سئیں ٻیٹھن تے سردار آ ڳئے۔ سردار آ کے، کئی سردار اکثر بے وقوف ہی ہوندن، عقل کوئی نہیں ہوندا، جیڑھا مشرک ہووے۔ ہائی سردار لیکن عقل کوئی نہ ہائی۔ تہوں تاں نبی سئیں کوں ابو جہل آکھیا ہا، جہلیں دا پیو، یعنی جہالت والا، جاہل آدمی آ۔ آ ڳئے، ایویں اپݨی مٹھی بند کیتی ودا ہئی۔ آہدے، اللہ دے نبی، تساں سچے نبی ہو، اتنا ݙس ݙیو کہ میری بند مٹھی اچ کیا ہے؟ ݙسو شاباش۔ سارے تاڑی مارݨ لڳ ڳئے، ہا ہا ہا، واہ واہ واہ، کمال دا نکتہ ہے۔ ہݨ ݙس، ݙس ہݨ، پچھے منیسوں تیکوں۔ سردارا، توں ہی منیسیں؟ اوں آکھے، میں ہی منیساں۔ اڄ بھری کچاری اچ ݙس ݙیوے۔ میرے نبی سئیں چپ ہن، او ول ول ودھن پئے، ودھن پئے۔ بھئی، لوگیں دی شرافت کے ناجائز فائدہ نہیں اٹھاوݨا چاہیدا۔ او ودھن پئے۔ تھوڑی دیر دے بعد میرے نبی کریم نے فرمائے، ابو جہل، ابو جہل، میں ݙساں، میں ݙساں کہ تیݙی بند مٹھی اچ کیا ہے، یا تیݙی بند مٹھی آلی چیز ݙسے، میں محمد کون ہاں؟ ݙسا، سودا وارے چئی، میں ݙساں یا اے ݙسے؟ اوں آکھیا، مذاق کریندے ہو، بادشاہ آدمی ہو، اے میݙی مٹھی اچ ہے نا جیڑھی شے، اے الا نہیں سڳدی۔ آپ نے فرمایا، الاوݨ نہ الاوݨ میݙے اللہ دے ذمے، توں پہلے میݙے نال کمپرومائز کر، مکا، منیسیں؟ اوں آکھیا، مک ڳئی ڳالھ، منیساں۔ اللہ دے پاک نبی نے اشارہ کیتے، اوئے ابو جہل دی مٹھی اچ بند کنکرو، ݙسو میں کون ہاں؟ دشمن دی مٹھی ہے، وچ چھوٹے چھوٹے کنکر تے پتھر ہن۔ اچی اچی کچاری اچ آواز آئی ہے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ سارے لوگیں کلمہ پڑھ گھدے، ابو جہل نے کلمہ نہیں پڑھیا۔ اللہ فرمیندے، میݙا نبی او ہئی جیکوں کنکر وی سنڄاݨدے ہن، جیکوں پتھر وی سنڄاݨدے ہن۔ حاجی صاحبا، توں ڄاݨدا ہیں؟ اوئے ݙیوایا صاحبا، وسایا صاحبا، ݙتا صاحبا، اوئے نمازی صاحبا، دکاندار صاحبا، تیݙے کاٹن کرنڈی تے طرے ݙیکھاں یا تیݙا نبی دی سنڄاݨ والا علم ݙیکھاں؟ تیݙی دانائی ݙیکھاں، چلاکی ݙیکھاں، چلتری ݙیکھاں، چودراہٹ ݙیکھاں، تیݙا پیسہ ݙیکھاں، پلاٹ ݙیکھاں، یا محمد کریم دی سنڄاݨ والا علم ݙیکھاں؟ اللہ آہدے، او بندہ میں اللہ دا ولی ہے، میݙی جنت دا وی حقدار ہے، تے میݙا سچا یار ہے، جیڑھا دنیا دی زندگی اچ میݙے مصطفیٰ کوں سنڄاݨ ڳئے۔ ساکوں پتہ ہی کوئی نہیں نبی کون ہے، ساکوں پتہ ہی کوئی نہیں نبی کون ہے۔ پتھر ڄاݨدے ہن۔ نبی سئیں وی گزردے پئے ہن، ذرا سݨیں، نبی سئیں گزردے پئے ہن تو لوگ بھڄدے ودے ہن۔ آپ نے فرمایا، کیݙے پئے ویندے ہو؟ او خیر تھی وے، کیا ہے؟ انہاں آکھیا، سئیں اٹھ چھتا تھیا کھڑے۔ جانور چھتے تھیندن یا نہیں تھیندے؟ پھٹ ویندن نا۔ اللہ دے پاک نبی، اٹھ چھتا تھیا کھڑے، اٹھ دے ݙر کولوں سارے مارکا بھڄدے ویندن۔ اللہ دے پاک پیغمبر فرمائے، اٹھ دا جانور کتھاں کھڑا ہویا ہے؟ انہاں آکھیا سئیں او سامݨے کھڑے، سر چاتی کھڑے، آوازاں کھڑا کردے، چھتا تھیا کھڑے۔ اللہ دے پاک نبی آہستہ آہستہ ایویں اٹھ دو لڳے ڳئے۔ سارے آہدن، سوہݨا، اٹھ کوں کیا پتہ تساں کون ہو؟ اللہ دے نبی اٹھ کوں کیا پتہ متاں تہاݙی گستاخی کر کھڑے، متاں تہاݙی بے ادبی کر کھڑے، ساݙا ایمان گوارا نہیں کریندا۔ اللہ دے نبی فرمائے، میں ڄاݨاں تے اٹھ ڄاݨے۔ اللہ دے پاک نبی ݙٹھے لوگ اٹھ کے بھڄدے ویندے ہن۔ اللہ دے نبی اٹھ دے قریب تھیندے ویندے ہن۔ حوالے دا میں ذمہ دار ہاں۔ آمنہ دے لال، ساری کائنات دا نواب، جیڑھے ویلے اٹھ چھتے تھئے ہوئے دے نیڑے ڳئے، اڄاں ایویں چند قدم دور ہا۔ حدیث پاک اچ آندے، جیڑھا اٹھ سر چا کے آوازاں کھڑا کردا، اللہ دے نبی دے چہرے تے نظر پئی ہے، اٹھ نے اپݨے سر کوں نوا ݙتے۔ حدیث ہے، او میاں، میں کیڑھا کوئی کہاݨی سݨیندا کھڑاں۔ ہائے صدر دین آلیو، میں اتھاں نہ آکھاں تاں میں مجرم ہاں۔ اٹھ وی سر جھکائی کھڑا، اٹھ وی، حاجی صاحبا، اٹھ سر جھکائی کھڑا۔ اوئے بزرگا، اٹھ سر جھکائی کھڑا۔ نواب صاحبا، اٹھ سر جھکائی کھڑے۔ میں سمجھدا اے زندگی نہیں، میت ودی ہے ٹردی پھردی، اے جنازہ ہے تیݙا۔ تیکوں اللہ دے نبی دی سنڄاݨ ہی کائنی، تیݙے واسطے بہتر ہا کہ توں ٻݙ مریں ہا۔ تیݙا جیوݨ دا کوئی حق نہیں۔ رب دے نبی کوں ہی نہیں سنڄاݨدا، ساری دنیا کوں ڄاݨدا ہیں، نویں ڄاݨدا تاں رب دے رسول کوں نہیں ڄاݨدا۔ اللہ فرمیندے، تیݙی زندگی اچ برکت اوں ویلے پیساں جیڑھے ویلے میݙے مصطفیٰ دی سنڄاݨ رکھسیں۔ نہ دھیریں دا پتہ ہے، نہ پتریں دا پتہ ہے، نہ بیویاں دا پتہ ہے۔ کھاندے کیا ہن، نہیں پتہ۔ پیندے کیا ہن، نہیں پتہ۔ نفرت کیڑھی شے نال کریندے ہن، نہیں پتہ۔ پسند کیڑھی شے آنے، نہیں پتہ۔ اخبار روز پڑھسی، نبی دی سیرت دا ہک صفحہ ہی نہ پڑھسی۔ پتہ نہیں اے کینجھا محب ہے، اے کینجھا دیوانہ ہے۔ اٹھ سر، ہݨ اتھائیں ہک نکتہ ݙیساں، ناراض نہ تھیویں، ناراض نہ تھیویں، اللہ کرے نہ تھیویں، تھی پوسیں تاں کوئی مرسیں۔ اٹھ سر جھکائے، سبحان اللہ، میں اپݨے نبی دی رحمت تے قربان ونڄاں۔ اٹھ سر نوائی کھڑا ہئی، میرے نبی اپݨی رحمت والا ہتھ اٹھ دی گردن تے پھیریے۔ اساں تے یتیم دے سر تے کݙے نہیں پھیریا۔ میرا نبی او رحمت للعالمین ہے، اٹھ دی گردن تے ہتھ پھریندا کھڑے۔ نبی کوں جانور یاد ہے۔ اساں تاں انسانیں کوں وی جانوریں دے پرلے پاسے کر ݙتے سے۔ اے جیڑھے ظالم ہیں۔ اللہ دے نبی، وت کہیں مظلوم کوں ایویں تھوڑی تسلی ݙیو چا تے مونڈھے تے ہتھ رکھو چا تاں او ٻا کریندے۔ ایویں نبی دے ہتھ پھیرݨ دی دیر ہئی، اٹھ زارو قطار رووݨ لڳ ڳئے۔ امام کائنات نے فرمایا، اٹھ دا مالک کتھے ہے؟ واہ میرا نبی، اٹھ دا مالک کتھے ہے؟ بھڄدا ہویا آئے، جی اللہ دے نبی میں حاضر ہاں۔ آپ نے فرمایا، ظالما، کھویندا تھوڑا ہئیں، لݙیندا ڈھیر ہئیں۔ نہیں سمجھ آئی؟ ہݨ اتھائیں ہک تہاکوں نکتہ ݙیواں، اکثر میں لوکیں کوں بھندا ہیں واسطے نہیں۔ کولہو دا پیر چول دا وٹا۔ اٹھ کیا تھیا کھڑا؟ چھتا۔ نبی سئیں چھتے تھیوݨ دی وجہ ݙسی، میرے ݙیکھ ذرا، کہ کھویندے تھوڑا ہو، لݙیندے ڈھیر ہو، تہوں چھتا تھیا کھڑے۔ اولاد پیو ماء دی ڳچی گریبان ایویں نہیں ہتھ گھدی، پہلے پیو ماء اولاد دا حق کھادی کھڑا ہوندے۔ ایویں اٹھ نہیں چھتا تھیا، اٹھ دا مالک اٹھ دا حق کھادی کھڑا۔ میݙی دھی اگر میݙی قبر تے کھلے آ کے مریندی ہے نا، اوندا مطلب اے ہے میں اپݨی دھی دا حق کھادی کھڑاں۔ میݙا پتر اگر میکوں مارݨ دے چکر اچ ہے، ایندا مطلب ہے میں اوندا حق کھادی کھڑاں۔ او ایویں کوئی چھتا نہیں تھیندا جب تک اوکوں ݙنگ نہ مریجے، جب تک اوندا حق نہ کھویجے۔ اٹھ دا حق کھادا کھڑا ہا، اٹھ چھتا تھیوݨ تے مجبور تھی ڳئے۔ نبی سئیں فرمایا، ایکوں اڄ دے بعد کھوایا ڈھیر کر، لݙیا تھوڑا کر، اے چھتا تھی ونڄے، میں محمد ذمہ وار ہاں۔ اوں آکھے، سوہݨا، میرے کنے غلطی تھی ڳئی ہے، حق تلفی تھئی ہے، تہوں اٹھ سامݨے تھئے۔ اساں ہی جݙاں حق تلفی کریندے ہیں، تہوں جھیڑے ودھدن۔ حق تلفی میں نہ کراں، میکوں کہیں کوئی کجھ نہ آکھسی۔ سمجھ آئی ہے نہیں آئی؟ اللہ دے پاک نبی کوں اٹھ وی سنڄاݨدا ہئی، پتھر وی سنڄاݨدا ہئی، کنکر وی سنڄاݨدے ہن۔ جیڑھے ویلے میرے نبی پاک معراج آلی رات معراج تے ونڄݨ لڳے، حضرت جبریل میرے نبی پاک واسطے سواری چا کے آئے۔ حدیث پاک اچ آندے، فوق الحمار دون البغل، جیڑھی گھوڑے کنے چھوٹی ہئی تے گݙا کے وݙی ہئی، جیکوں براق آہدن۔ براق دا معنی ہے برق، برق دا معنی ہے بجلی۔ بجلی کے زیادہ تیز ہئی، جتھاں اکھ ویندی ہئی، او تک سواری اپݨا پیر رکھدی ہئی۔ اللہ دے پاک پیغمبر دے سامݨے سواری آئی ہے جو بیت المقدس تک تساں سفر کرݨے۔ اللہ دے نبی میں ٻہݨ پئن، سواری شوخی ݙکھاوݨ پئے ڳئی ہے، جمپ لاوݨ لڳ ڳئی۔ آپ نے فرمایا، میں نہیں ٻہندا۔ جیلے اوندا دل ہی کائنی، موڈ ہی کائنی، نہ، نہ، جبریل گھن ونڄ ایکوں۔ سختی، بابا میں نہیں کریندا۔ حضرت جبریل آہدے، سوہݨا، ایویں 1 منٹ تاں میکوں ݙیو۔ ایݙے کوئی کن پکڑے سی براق دا جبریل، کن اچ نہ تھوڑا جیہاں چھوڑ ݙتس، کجھ الائس، چھوڑ ݙتس۔ ول آہدے، آؤ سوہݨا، ہݨ تشریف گھن آؤ۔ کن پکڑے سی سواری دا، کن اچ ہک ڳالھ کیتی سی، ول آہدے، سوہݨا ہݨ آؤ۔ آپ ایویں پیر رکھݨ پئن تے نظر سواری دے چہرے تے آئی۔ بھئی وت بدکے نہ، وت شوخی نہ ݙکھاوے۔ نبی سئیں پیر رکھدے پئن، جیوں جیوں پیر نیڑے آندا ڳئے، اونویں اونویں سواری دا سر جھکدا ڳئے۔ میرے نبی ݙٹھے، براق دی اکھ وچوں پاݨی آ ڳئے۔ اللہ دے پاک نبی نے اپݨا پیر لہا گھدے۔ آپ نے فرمایا، جبریل، براق روندی کیوں کھڑی ہے؟ آکھیا، کیا ہئی؟ آہدے، اللہ دے نبی کوں پہلے تہاݙا تعارف کائنا، کن پکڑ کے آکھے می آرام کر کھڑ، تیݙی کنڈ تے سوار ہووݨ والا او ہے جیڑھا ساری کائنات دا سردار ہے۔ اے اپݨے مقدر دی وجہ توں روندی کھڑی ہے، اے اپݨی خوش نصیبی دی وجہ توں روندی کھڑی ہے۔ اے صدر دین آلیو، میں اہل حدیث دے پیر کوں پتھر وی ڄاݨدے ہن، کنکر وی ڄاݨدے ہن، اٹھ وی ڄاݨدا ہا، خچر وی ڄاݨدا۔ جیڑھا نبی کوں نہیں سنڄاݨدا، او در در دی خاک کھاݨے ودا۔ جیڑھا نبی کوں نہیں سنڄاݨدا، او در در تے اپݨے رہبر بݨیندے ودا۔ جیڑھا نبی کوں نہیں سنڄاݨدا، او سڄے کھٻے منہ مریندے ودا۔ اوئے جیندے کے ایہو جئی ہستی موجود ہووے، اوکوں سڄے کھٻے ݙیکھݨ دیاں لوڑاں کائنی۔ اساں آہدے اللہ پاک نے ساکوں ایسا پیغمبر ݙتے جیڑھا پیغمبر ساری کائنات دا سردار ہے۔ سارے ڄاݨدے ہن، جانور، اٹھ، پتھر، سارے، ہر ذرہ ذرہ نبی کوں ڄاݨدا۔ اڄ دے جمعے دا خلاصہ ہی وی نبی کوں سنڄاݨو۔ پڑھو، نبی کوں پڑھو۔ قائد اعظم کوں پڑھدے ہو، علامہ اقبال کوں پڑھدے ہو، سیرت نگاریں کوں پڑھدے ہو، مورخین کوں پڑھدے ہو، ہر کہیں the history پڑھدے ہو۔ اوئے میں میسج ݙینا اپݨے بزرگیں بھراویں کوں کہ ساری کائنات دی نواب ہستی، آمنہ دے لال، عبداللہ دے چن، شفیع المذنبین، رحمت للعالمین، امام اعظم، امام کائنات، جناب محمد کریم علیہ السلام کوں پڑھو، اللہ بدعتاں ہی مٹا ݙیسی، اللہ شرک تے رسم ہی ختم کر ݙیسی، اللہ عقیدے ٹھیک کر ݙیسی۔ او نبی آیا عقیدے ٹھیک کرݨ آ، جیڑھا اڄاں تک ہی عقیدہ ٹھیک نہیں کر سڳیا، سمجھو نبی کوں سنڄاتا ہی کائنی، اوں نبی کوں پہچاݨیا ہی کائنی۔ صحابی رسول آہدا ہا، اللہ دے نبی، میں شادی کرݨا چاہنا۔ آپ نے فرمایا، ٹھیک ہے سئیں، بس مہربانی کرو، آ کوئی شادی کرا ݙیو۔ آپ نے فرمایا، ایویں ونڄ پیا، ویسیں پیا، فلانی ڳلی اچ ہک گھر وی، اوندا دروازہ کھڑکیسیں تے اوکوں آکھیں، انا رسول رسول اللہ، میکوں اللہ دے نبی بھیڄے۔ تائیں اپݨی دھی دا رشتہ میݙے ذمے لایا تے نبی سئیں بھیڄے۔ اے صحابی ٹر پئے، جلیبیب ایندا ناں ہئی، بھڄدا ڳئے، دروازہ کھڑکائے سی، مدینے دا خوبصورت ترین رشتہ۔ اور گھر امیر ترین گھر۔ تے جیڑھا آیا کھڑے، اوندے پیریں اچ جتی کائنی، سر تے پڳ کائنی، چولے تے ٹاکیاں لڳیاں ہوئین۔ سنجوک ݙیکھیں ذرا۔ دروازہ کھڑکائے سی، چودھری، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بابا، کیا آہدیں فقیرا؟ اوں آکھیا، میں فقیر نمی، میں منگݨ والا نمی، انا رسول رسول اللہ، میں اللہ دے نبی دا قاصد ہاں۔ اپݨی بیٹی دا رشتہ نبی دے ذمے لایا وی، جی آ لایا وی۔ امام کائنات نے میکوں تیݙے دروازے تے بھیڄے، اپݨی بیٹی دا رشتہ میرے نال کر ݙے۔ آمنہ دے لال دا ایہو فرمان ہے۔ اتے ݙٹھے سی، تلے ݙٹھے سی، سر ݙٹھے سی، پیریں ݙٹھے سی۔ آہدے، سئیں تساں ڄلو نبی پاک دی مجلس اچ، میں ہݨے آندا پیاں، آ کر کے نبی سئیں کوں آپ ݙسینداں، تساں ساݙے سنجوک دے نیوے۔ اوں آکھیا، ٹھیک ہے، میں تاں میسج ݙیوݨا ہا۔ اے ایویں واپس ٹر پئے۔ ابا گھر آئے بھئی چادر چاواں، تیاری کراں، میں نبی دی خدمت چ حاضر ہوواں۔ جیڑھے ویلے چادر اپݨے مونڈھے تے سٹی سی، دھی نوجوان آئی، آوازاں سݨدی رہ ڳئی ہے، اپݨے ابے دا ہتھ پکڑ کے آہدی ہے، بابا کیوں نہ آیا؟ بیٹی تیرے رشتے واسطے بندہ آیا۔ ابا جی کون آ تے کتھوں آیا؟ بس دھیے کیا ݙساں، شکل دا کالا، غریب جیہاں بندہ، پیریں چ جتی کائنا ہئی، سر تے دستار کائنا ہئی، چولے تے ٹاکیاں لڳیاں ہن، تیرے رشتے دی ڳالھ کریندا ہئی۔ ابا جی، تساں کیا جواب ݙتے؟ بیٹا، میں جواب ݙے ݙتے کہ اساں کوں رشتہ منظور نہیں۔ ابا جی، ساݙے گھر دا سونہاں کئیں کیتا؟ ساݙے دروازے تے بھیڄا کئیں آ؟ آکھݨ لڳے، بیٹیے، میں تیݙا رشتہ نبی پاک دے ذمے لایا ہا، اللہ دے نبی نے رشتہ بھیڄا ہا۔ آہدی اے، بابا ول تساں جواب ݙتے، غلط کیتے وے۔ تہاکوں نہیں پتہ، جیڑھے نبی دا کلمہ پڑھیندا ہوندے، اوندا آکھݨ منیندا ہوندے۔ ایہا ڳالھ میݙے بھراویں کوں سمجھ آوے ہا، ایہا ڳالھ میکوں سمجھ آوے ہا، ایہا ڳالھ ایں حاجی صاحب کوں سمجھ آوے ہا۔ اوئے جیندا کلمہ پڑھیندے اوندے پچھوں لڳیندے، جیندا کلمہ پڑھیندے اوندا آکھݨ منیندے۔ ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو، اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا۔ نبی کوں سنڄاݨدا نہیں، زندگی اچ سکون کیویں آوے؟ میں اوندی غیرت کوں سلام پیش کرنا، نوجوان بیٹی۔ ابا جی، ایں تاں نہ کرنا۔ او پتر، دھی ہے، تیکوں کیا پتہ، میں ݙٹھے، تیں تاں ݙٹھا ہی نہیں۔ شکل دا کالا ہئی، غریب جیہاں بندہ ہئی۔ بیٹی آہدی ہے، بابا، میکوں پتہ ہے، او شکل دا کالا ہئی، لیکن اے ݙیکھو، ساݙے در تے بھیڄݨ والا کالی کملی والا ہئی۔ میں ڄاݨدی ہاں اوندے حسن اچ ماند ہے، لیکن جیڑھا ساݙے در تے بھیڄݨ والا ہا، او چوݙویں دا چاند ہے۔ ابا جی، تساں نہ کرو آ، مہربانی کرو، اوندے پڄݨ کے پہلے تساں پہنچ ونڄو، متاں ساݙی دنیا برباد ہو ونڄے، متاں ساݙا ایمان ضائع ہو ونڄے، متاں ساݙے کلمے پڑھݨ دا فائدہ نہ راہوے۔ ابا جی، جلدی کرو آ، میں بڑے نصیبیں آلی ہاں، میں بڑے بھاڳیں آلی ہاں، میں بڑے سیت آلی ہاں۔ قیامت دا ݙینہہ لڳا کھڑا ہوسی، ساریاں عورتاں آیاں کھڑیاں ہوسن، کوئی آہدی کھڑی ہوسی، میݙے سر دا تاج میݙے ابے چݨیا، کوئی آکھسی، میݙے سر دا تاج میݙی اماں چݨیا، کوئی آکھسی، میݙے سر دا تاج میݙے بھرا نے چݨیا۔ ابا، تیݙی بختیں آلی دھی ہوسی، جیڑھی ہتھ کھڑے کر کے اللہ دی بارگاہ اچ آکھسی، پروردگارا، میݙے سر دا تاج تیݙے محمد کریم نے چݨیا۔ اے تھوڑا اعزاز ہے۔ ابا جی، ونڄݨ دی کر، شکلاں نہیں ݙکھیاں ہویاں۔ جیلے نبی سنڄاݨݨ والے سنڄاݨ ٻہن، او شکلاں کائنی ݙیہدے ہوندے۔ جیڑھے نبی سنڄاݨݨ والے سنڄاݨ ٻہن، او ول قد کاٹھ کائنی ݙیہدے رہندے۔ اللہ دے نبی ایویں درکے، چادر چاتی اس، مونڈھے تے سٹی اس، بھڄ پئے۔ پہلے پڄ ڳیا ہا پڄݨ والا۔ اللہ دے نبی ہور ݙیکھو آ ہی ڳئے وے۔ آئے ہے چودھری، علاقے دا نواب ہے۔ آئے ایویں ݙوہیں گوݙے سٹن سی بڑے ادب نال، بڑے ادب نال ہتھ ٻدھ کے ایویں پیٹ دے نال رکھ کے آہدے، سوہݨیا، دیر دی میں معذرت کرینداں، مہربانی کرو، ساکوں تہاݙا بھیڄا ہویا رشتہ قبول ہے۔ اللہ دے نبی فرمائے، پہلے جواب ݙتئی، ہݨ کیویں کایا پلٹ ڳئی ہے؟ اے کیویں گنگا تبدیل تھی ڳئی ہے؟ پہلے درکا چھوڑیئی، ٹرکا چھوڑیئی، بھڄا چھوڑیئی، ہݨ روندا ہویا تے ادب نال آ کے آہدے رشتہ منظور ہے۔ وجہ کیا ہے؟ رو کے آہدے، سوہݨا، میں ٹھکرایا ہم، پر جیڑھے ویلے میݙی دھی سݨیے، میݙی بیٹی آکھے ساکوں نبی دا بھیڄا ہویا رشتہ منظور ہے۔ اللہ دے نبی ایویں بیٹی دا ایمان سݨدے ٻیٹھے ہن۔ حدیث اچ آندے، میݙے نبی زار و قطار روندے ٻیٹھے ہن۔ آسمان دو ݙیکھ کے آہدن، اللہ، ایں میݙے صحابی دی بیٹی تے رحمت فرما، جئیں میݙے سنڄاݨݨ دا حق ادا کر ݙتے۔ میݙے کلمہ پڑھݨ دا حق ادا کر ݙتے س۔ اوئے نبی کوں سنڄاݨݨ والا، نبی دے امتیاں دے اڳوں سجدے نہیں کریندا ہوندا، نبی کوں سنڄاݨݨ آلا غیر اللہ دیاں نذراں تے نیازاں نہیں منیندا ہوندا، نبی کوں سنڄاݨݨ آلا اللہ دی ذات نال شرک نہیں کریندا ہوندا۔ اللہ فرمیندے، او کامیاب تھی ڳئے ہن جنہاں نے نبی کوں سنڄاتا۔ ابو بکر ہا صدیق بݨ ڳیا، عمر ہا فاروق بݨ ڳیا، عثمان ہا غنی بݨ ڳیا، علی ہا حیدر کرار بݨ ڳیا، ابو ہریرہ ہا محدث پیغمبر بݨ ڳیا، عبداللہ بن عباس ہا مفسر قرآن بݨ ڳیا، معاذ بن جبل ہا حلال و حرام ڄاݨݨ والا بݨ ڳیا۔ صحابہ عزتاں پا ڳئے ہن، میرے نبی کوں سنڄاݨݨ دی برکت ہئی۔ اللہ آہدے، جیڑھا میرے نبی دی سنڄاݨ رکھے، میں اللہ اوندی زندگی سوہݨی بݨا ݙیندا۔ سنڄاݨو، نبی ہا کون؟ سنڄاݨو۔ تہاکوں پتہ ہے کون ہا؟ ہر نبی اپݨی اپݨی قوم تک نبی ہا۔ آ تیکوں سنڄاݨ کراواں، تیݙا میݙا نبی ہا جیڑھا صرف ہک قوم دا نبی نہ ہا، کل کائنات دا نبی ہا۔ اے میرے نبی دی سنڄاݨ ہے۔ آدم آئے، آکھیس یا قوم، نوح آئے، آکھیس یا قوم، حضرت ابراہیم آئے، آکھیس یا قوم۔ جیڑھے ویلے میرے نبی آئن، آکھے نے یا ایھا الناس، اوئے قیامت تک آوݨ والے لوگو، سارے کن کھول کے سݨو، میں تساں ساریاں دا نبی ہاں۔ اے میرے نبی دی سنڄاݨ ہے۔ اڳلی سنڄاݨ سݨ۔ آدم دے بعد نوح، نوح دے بعد شیث، شیث دے بعد ابراہیم، اسماعیل، ہر نبی دے بعد نبی۔ لیکن جیڑھے ویلے میرے نبی تے رہبر دی واری آئی ہے، آپ دی نبوت دے بعد رب نے نبوت دا قالب ہی سائیڈ تے کر ݙتے۔ فرمایا، میرے نبی، تیرے بعد نبوت دیاں لوڑاں تھوڑاں ہی مک ڳئن، ہݨ توں ختم نبوت دا سردار بݨ کے آئیں، تیرے بعد کوئی نبی نہیں آوݨا۔ اے میرے نبی دی سنڄاݨ ہے۔ میرا نبی خاتم النبیین بݨ کے آئے۔ اڳلی سنڄاݨ سݨ ذرا، مختصر پیا کرنا۔ قیامت دا ݙینہہ ہے، اللہ دی بارگاہ اچ کوئی الاوݨ تے تیار نہیں، پوری امت نفسو نفسی آہدی ودی ہے۔ آدم نبی جواب ݙتے، نوح نبی جواب ݙتے، ابراہیم جواب ݙتے۔ عیسیٰ علیہ السلام آہدن، رووݨ دی لوڑ نہیں، اینجھی ہستی دو ونڄو جیکوں رب مناوݨ دا ݙاڈھا ݙا آندے۔ نبی سئیں فرمیندن، میں اللہ دے عرش دا پاوا پکڑی کھڑا ہوساں، پوری کائنات دا سیلاب میݙو آ ویسی۔ آکھسن، سوہݨا، توں الا سڳدیں، اڄ ٻیا کوئی نہیں الا سڳدا۔ قیامت آلے اللہ دے سامݨے الاوݨ والا اعزاز نصیب تھیسی تے تیݙے میݙے پیر و مرشد، تیݙے میݙے پیر، جڳاں دے پیر جناب محمد کریم کوں اللہ نصیب کرݨے۔ اے میرے نبی دا تعارف ہے۔ میرا نبی شافع محشر بݨ کے اللہ دے نبی الیسن اور حوض کوثر دے پاݨی دی تقسیم دی واری کہیں نبی کوں اعزاز حاصل نہیں ہویا۔ اے میرے نبی دی سنڄاݨ ہے۔ قیامت آلے حوض کوثر دا شربت ونڈیسی تے آمنہ دا لال محمد کریم ونڈیسی۔ اے میرے نبی دا تعارف ہے یا نہیں؟ آپ ایں جہان وی اعلیٰ، اڳلے جہان وی اعلیٰ۔ خدا دے بعد کائنات اچ اگر ذکر تے درجہ تے عظمت ہے، چرچا تے ہے، ہے تے محمد کریم علیہ السلام دا ہے۔ تو او حضرت حبیب الرحمن یزدانی رحمت اللہ علیہ اکثر آہدے ہوندے ہن، ورفعنا لک ذکرک دا معنی کریندے ہن، اے لوگو، جے تئیں خدا دی خدائی راہسی، او تئیں مصطفیٰ دی مصطفائی راہسی۔ اے میرے نبی دا تعارف ہے۔ اور جئیں میرے نبی دے سامݨے آ کے مقابلہ کیتے، او بچہ نہیں۔ سورۃ اللہب پڑھ، چاچے ابو لہب دا حشر کیا تھئے۔ جیڑھا میرے نبی دے مقابلے، جئیں نبی دے مقابلے اچ رہبر بݨائے، او بچہ نہیں۔ یاد رکھائے، مسیلمہ کذاب کوں وی لوگیں نبی بݨایا ہا۔ مسیلمہ کذاب کوں وحشی نے قتل کیتا ہا حضرت صدیق اکبر دے زمانے اچ۔ ٹوٹل نبی کریم دے زمانے اچ صحابہ جیڑھے شہید تھئن، انہاں دی تعداد 250 دے قریب ہے۔ اور جیڑھے نبی دی وفات دے بعد ختم نبوت دے پرچم کوں چاوݨ خاطر نبی دی سنڄاݨ دے مسئلے تے اگر کئی لوگیں کوں مرینجے کٹینجے کوئی شہید تھئن تو انہاں دی تعداد 1200 دے قریب ہے۔ سب توں زیادہ صحابہ دیاں جاناں اگر قربان تھئن تو نبی دی عزت تے سنڄاݨ دی خاطر تھئن۔ اللہ دے نبی دے بعد کوئی نبی نہیں۔ یاد رکھائے، اے میرے نبی دا اعزاز ہے۔ ول اللہ نے ہر نبی کوں سݙے، یا آدم ذاتی ناں، یا نوح ذاتی ناں، یا ابراہیم ذاتی ناں، اوئے خلیل، اوئے ابراہیم، اوئے اسماعیل۔ تے جیڑھے ویلے میݙے پیر و مرشد دی واری آئی ہے، اللہ دی قسم ہے، قرآن اچ چار جائیں تے میرے نبی دا ذاتی ناں ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ کہیں جا تے وی حرف یا پہلے موجود نہیں، نہ ہی اللہ نے گوارا کیتا ہے۔ میں بڑی جرات نال آہداں، دکان ہے یا اللہ یا محمد، مکان ہے اتے لکھیم یا اللہ یا محمد۔ محمد کے پہلے یا کوں لکھݨ اعزاز سمجھداں۔ اللہ آہدے میں لفظ حرف یا محمد کے پہلے لاوݨ گوارا ہی نہیں کیتا، چار جائیں تے محمد ہے۔ میں جݙاں ہی سݙیے لاݙ نال سݙیم، پیار نال، میں کتھائیں سݙیے تے آکھیمی یا ایھا المزمل، میں کتھائیں سݙیے تے آکھیمی یا ایھا المدثر، میں کتھائیں سݙیے تے آکھیمی یا ایھا الرسول، میں کتھائیں سݙیے تے آکھیمی یا ایھا النبی، انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا۔ اے میرے نبی ہن جنہاں کوں پتھر ڄاݨدے ہن، کنکر ڄاݨدے ہن، اٹھ ڄاݨدا ہا، جانور ڄاݨدے ہن، گونگے ڄاݨدے ہن، درخت ڄاݨدے ہن، نباتات حیوانات ڄاݨدے ہن۔ اللہ آہدے خوش نصیب ترین ہے او بندہ جیڑھا میرے نبی کوں سنڄاݨے۔ زندگی جیڑھی بچی پئی ہے، نبی کوں سنڄاݨݨ اچ لا ݙیو، اللہ ایں زندگی کوں مبارک بݨا ݙیسی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔